راٹا، یعنی کہ امیراں نے گرائیں وچ، جس نا اندازہ تساں انہاں نے بنگلیاں سوں لائی سکنے ہو۔ کافی زیادہ تساں کی ٹریفک اتھا نظر آئی رہی ہوسی ہے، کیاں کہ عوام ساری گئی ہوئی ہے جی میلہ تکنے واسطے۔ تے کچھ پاپے داند دبائی تے جائی رہے گھراں نی طرف۔ اے او داند جے صرف دوڑے ہی ہے۔ تماشائی اتھا کتنے زیادہ بیٹھے، اے تماشائی جڑے آئے نے جی، اے بہت ہی دوروں دوروں اتھا آئے اس تماشے کی تکنے واسطے۔ شور شرابہ تساں کی گھٹ نظر آئی رہیا، کیا وجہ؟ نہ، نہ، کوئی ترے بندے زخمی ہوئے۔ او۔ داند چڑھی گیا پر نکے دانداں نا دوڑ سی۔ تو ہن رکیا ہوا؟ ہن رکے آ۔ او اس وجہ سے میلہ تو روکی دسنے۔ کتنی بھی امداد دئی رہے انہاں کی یا؟ جی؟ کتنی بھی امداد دئی رہے یا؟ نہ، جنہیں دینی سی انہاں دئی تھی تے میں۔ او بندے باہر گیا جی، گیا جی بندیاں وچ۔ ہٹ ہوئی ہے، بہت پیاری ہوئی ہے، سٹارٹنگ تو صحیح گیا، اگے جی پھر ہی گیا۔ کیا جی، پٹھے آرام کری گیا۔ بندے نوں تے چڑھنا ہی نہ سی، پتہ سی۔ تو بندے کوئی نسنے گیا نہیں؟ بندے نسنے نا داند مڑی پیچھے جانا۔ جی مہاڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت اچ پھر حاضر ہاں جی اک نویں ویڈیو کنی تے۔ اس ویلے موجود ہاں جی اپنے گراں وچ۔ اے ماشاءاللہ تساں پار تکنے ہوسو، بہت ہی خوبصورت سارا گراں خیری بالا۔ تے اور تساں رونقاں چیک کرنے ہوسو جی۔ ماشاءاللہ میں اج پار بور شور ہوئی رہیا تے بورا نا کم ماڑے لئی آلموسٹ ہی کول پہنچیا ہوا، کیونکہ بور کافی دیہاڑیاں نا ہوئی رہیا۔ تے باقی اگر اج نا تساں موسم چیک کرو، موسم جیہڑا ہویا نا اج دھندلا ہویا ہوا، جھڑ شڑ چڑھے ہوئے تے بارشاں آلے کوئی سین بننے پے۔ کوئی پتہ نہیں ہے کہڑے ویلے بارش آئی جائے۔ تساں پتہ ہی ہے اج کل بارشاں کوئی پتہ نہیں چلنا کہ کہڑے ویلے بارش آسی ہے تے کہڑے ویلے جاسی ہے۔ تے خیر اس ویلے میں موجود ہاں جی اپنے گرائیں نی بنی پر۔ گرائیں نی بنی پر تساں ویکھو نا اتھا لگیاں وا رونقاں، اتھا اج آئیاں وا بھیڈاں۔ اے تساں چیک کرو جی، اتھا کری رہیاں چرا، کیاں کہ باڑیاں شاڑیاں ساریاں لین گئیاں۔ اج کل بھیڈاں جانور اتھے ہی اچھنے ہیں جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ہی خوبصورت اور پیارا ویو ہے جی۔ اکثریت بھیڈاں نی آ تے اکیاں دکیاں وچ بکریاں ہوئیاں آئیاں۔ بھیڈاں دا چرا کری رہیاں تے بکریاں انہاں نے اگے پچھے جائی رہیاں۔ تے پار ہی تساں تکنے ہوسو منجھاں، او اتھا کری رہیاں نہانا، کیاں کہ انہاں کی لگی ہوئی ہے گرمی۔ تے او پھر نہا کری نا تے باہر ہی نکلسن۔ بڑا انتظار کیتا جی، بڑا انتظار کیتا۔ بنی پر جیہڑیاں بھیڈاں لے آئے سن، او وی چلے گئے تے منجھاں وی باہر آئی گیاں۔ پر او بندہ نہیں آئی رہیا جس طرح اساں انتظار کری رہے ساں۔ تے گھنٹہ لائی دا نکلتا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ کدھر ہونے ہو؟ گھر ہی ہونے۔ کل میسج کری کری 3:30 بجے نے سدیا سی، تاں ہن حالی 4 ہوئی گئے۔ او ماسٹر ہی کم نہیں لگا سکا۔ کم تھوڑے کریا کرو۔ کیا کرنے دینے۔ ہاں ہاں۔ اج کدھر پروگرام ہے؟ جی؟ اج کدھر پروگرام ہے؟ پروگرام ادھر رٹے آلی سائیڈ کوئی بجھیا سی، کوئی ریس شیس ہے۔ ہاں ہاں۔ دانداں نی۔ اج رٹے جلسو اساں کی۔ جی لے سی کوئی دو جوڑ تکی سا۔ ٹائم ہی ایہا جیا ہویا، ہن پتہ نہیں جوڑ تکن ہوسن نہ ہوسن، کیونکہ اس ٹائم پر اکثریت جوڑ مکی ہی جانے ہیں۔ ہاں، دیہاڑی اکا دکا رہی جانا، چلو ہے کہ انعام شام متا کوئی سین ہوئی جانا۔ تے باقی آ ویکھو تساں، لیلے بھیڈاں مڑی تے واپس آئی گئے جی۔ اگے اساں تھا پر چھوڑے ساں، مڑی ادھر گئے ساں روڈ آلی سائیڈ، ادھروں نکلتے چاچا، چاچا مڑی تے نہیں بنی پکڑی گئے، اتھا صحیح رو ہے۔ تے میں اگوں پھری چھایا۔ اساں فائنل اس ویلے پہنچی آئے ہاں جی راٹا، یعنی کہ امیراں نے گرائیں وچ، جس نا اندازہ تساں انہاں نے بنگلیاں سوں لائی سکنے ہو جی۔ اک سوں اک خوبصورت تساں کی اتھا بنگلہ نظر آئی رہیا ہوسی ہے۔ موٹر سائیکل اساں کھلایا جی، اودا سائیڈ پر موٹر سائیکل اساں اگے نہیں کھڑیا، کیاں کہ اگے بہت ہی زیادہ رش ہے، بہت ہی زیادہ رش ہے۔ ایک باری میں اگے کھلایا سی تاں مڑی اساں کی پٹرول ہی نہیں ملیا سی، تو اس ویلے پٹرول وی 300، 350 روپیہ لیٹر سی، تو بڑا ہی مہنگا پٹرول سی۔ تے سو اج اساں اپنے موٹر سائیکل اتھا کھلائی اوڑیا۔ اتھا موٹر سائیکل کافی حد تک سیف ہے۔ تے روڈ پر تساں چیک کرنے ہوسو، کافی زیادہ تساں کی ٹریفک اتھا نظر آئی رہی ہوسی ہے، کیاں کہ عوام ساری گئی ہوئی ہے جی میلہ تکنے واسطے۔ ہن میلے سوں کچھ عوام واپس وی آئی رہی۔ جیہڑی عوام گھٹ میلہ تکنی نا، تو او واپس آئی رہی ہے، جا فل فل تکنی ہے نا، او اجا اتھے ہی موجود ہے۔ تے کچھ پاپے داند دبائی تے جائی رہے گھراں نی طرف۔ اے او داند جے صرف دوڑے ہی ہے، انہاں نے انعام نہیں آئے۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ اگر انہاں نے انعام آئے ہونے سن تے اتھے جانے نہ ہون، اتھے ہی انتظار کرنے ہون۔ تے باقی اتھے تساں صورت حال چیک کری گھنو جی، اک سوں اک خوبصورت تساں کی اتھے گڈی نظر آئی رہی ہوسی ہے، جیہڑیاں اتھے پارکنگ وچ کھلتیاں ہوئیاں۔ تے کچھ ادھا موٹر سائیکل اتھے کھلتے ہوئے پارکنگ، مرزا جی کار پارکنگ ہے۔ تے نال ہی چیٹاں گھنی وی رہے۔ دئی انہاں کی رہے جیہڑے کھلائی رہے، تے گھنی انہاں کول رہے جیہڑے واپس آئی رہے۔ ماشاءاللہ تساں چیک کرو جی، گراؤنڈ دیاں رونقاں۔ اے دانداں نی ریس نا گراؤنڈ ہے۔ اج خاموشی ہی ہے اتھے، اساں کی اج کوئی شور شرابہ نظر کونی آئی رہیا جی۔ ماشاءاللہ۔ راشد شبیر۔ السلام علیکم، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اور؟ لیٹ آئے ہو؟ مکی گیا؟ نہ، نہ، شروع ہے۔ اج پہلا دیہاڑا، دوا دیہاڑا؟ پہلا دیہاڑا۔ نکے بڑے وی دوسن؟ ہاں۔ کل؟ چلو ٹھیک۔ آنے جی تساں لیٹ آئے ہو، ہن تاں میلہ آلموسٹ ہی مکنا پیا، تاں اج نکیاں نا تے کل بڑیاں نا ہوسی ہے۔ اے پارکنگ ایریا جیڑا ہے نا، اے سارا دانداں والیاں واسطے ہے۔ اتھے اساں گڈیاں جیڑیاں نظر آئی رہیاں ہوسن، او دانداں والیاں نظر آئیاں ہوسن، شاہ زوراں نظر آئی رہیاں ہوسن۔ پاپا میلہ تکی مالے جلے گھر۔ کیا پاپا؟ کھوڈے کیاں ہوئی گئے ہو؟ داندا تھلا تے نہیں دتا؟ پھر ٹھیک ہے۔ داند تھلا نہ دیا، باقی خیر ہے۔ اس تھلا دے رہا، بچہ کچھ بھی نہیں گیا۔ السلام علیکم۔ ہاں، کیا حال ہے؟ واہ جی واہ، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ آنے میلے جیڑے لگے چھنے، انہاں نیاں مچھاں نیچے ٹٹھیاں ہونیاں، تے تساں نیاں اپر چائیاں، کیا وجہ؟ اے بس ہوا لگی گیا تے کھلیاں ہوئی گیاں ہن۔ اور؟ اور ہیڈی صحت کیسی ہے؟ دعا کری رکھو، جلے ہو۔ جلنے گھرا نی سائیڈ۔ اساں ہن لگے چھنے، اساں اکثر یہ نا جیڑا اساں جانے نے، اساں واپس نہیں، یہ گل ہے۔ میں سیانا ہے نا۔ یہ گل ہے۔ اور ہیڈ دے؟ دعا کری رکھو۔ زیادہ سیانے ہی گئے تھوڑے۔ ایکسٹرا۔ تے تساں وی زیادہ سیانے ہو، ہن اساں جاساں مناساں، تساں کار جی لائی رہسو۔ یہ گل ہے نی۔ ہاں۔ میں ٹائم ہونا 7 بجے عوام تک نہیں۔ 7:30، 7 بعد شروع ہونا۔ جلدی کوئی نہیں کہ اساں پہلو ویو گھنا لاں، او گل کونی، جیڑا ٹائم ٹیبل ہے اس مطابق لاساں۔ کھانا شانا تکیا نے؟ کھارا یہ کھانا۔ کھارا؟ ہالا کھارا، میں کھانا شانا کھانا، کھانا شانا لگے آؤ۔ کھانا اگے تکساں جے تاں دسی تے۔ یہ گل ہے۔ کیسا ہویا کھارا؟ کوئی شور شرابہ سائیں گھٹ نظر آئی رہیا، کیا وجہ؟ نہ، نہ، تساں تے لیٹ ہوئی گئے ہو، اگے بندے بھی کافی جن تھلے آئے نے۔ اچھا۔ ہاں، زخمی ہوئے تقریباً کوئی ترے بندے زخمی ہوئے۔ ہاں۔ داند چڑھی گیا پر نکے دانداں نا دور سی۔ تو ہن رکیا ہوا؟ ہن رکے آ۔ او اس وجہ سے میلہ تو روکی دسنے۔ کتی بھی امداد دئی رہے انہاں کی یا؟ جی؟ کتی بھی امداد دئی رہے یا؟ نہ، جنہیں دینی سی انہاں دئی تھی تے میں تھوڑا پچھے ساں۔ او بندے ہسپتال کھڑے نے یا اتھے ہی ہے؟ نہ، نہ، اتھے نہ رہے۔ اچھا، اتھے ہی ہے۔ اتھے آپو کرنے۔ اور ہسپتال جانے چاہیے جو ہے یا؟ پہنچی سن، پہنچی سن۔ شوق ہے، شوق نا کوئی مل نہیں ہے گل ہے۔ کچھ پانے کے لیے کچھ کھونا پڑتا ہے۔ یہ تو ہے یار۔ یہ گل ہے۔ وعلیکم السلام چاچا جی، کیا حال ہے؟ خیر ہے جی جناب، کیا حال ہے؟ سنا؟ دعا کریے، بڑا لوڑیا سو، بڑا لوڑیا، نہ لبے۔ بڑی مہربانی جی۔ او جڑے آنے انہیں لوڑنے، او لوڑے لبھی آئے تے نہ لوڑیا تے نہیں لبھنے۔ آ تو لبھی گیا ہونا اج۔ اج لبھی گیا تے اللہ ہور خیر ہے۔ دعا کریے۔ سب خیر ہے۔ کیڑی جا سوں؟ جی؟ کیڑی جا سوں؟ چاچا ماں کیڑی جا سوں ہے؟ میں؟ ہاں ہاں۔ میں اسے جگہ نا۔ رٹے نے؟ او مسواڑی۔ اچھا، سوہنے والد ہے، ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ تے ہور؟ کھانا شانا تکیا نے؟ جی؟ کھانا تکیا نے؟ تکیا جی، بہت سوہنا ہویا۔ تے اے جڑی ملاپ ہوئی ہے، سوہنا سلام دعا ہوئی گئی۔ اے میں بڑا شکریہ ادا کرنا۔ مہربانی، تھینک یو، آئی لو یو۔ پہلی باری ملاقات ہوئی ہے، بہت اچھا لگا ملی نا۔ میں جس ویلے پوچھنا کھانے تو اگلا سمجھنا کھانا تکیا نے۔ جی؟ جس ویلے بولنا کھانا تکیا تو اگلا سمجھنا کھانا۔ کھانا نہیں، اس کی آخو کھانا نہیں، تماشا۔ تماشا۔ تماشا ہونا مطلب ہاں، نواں لفظ اے سی، میلہ، تماشا۔ میلہ، میلیاں دا پیسہ تیڑیاں نا۔ ہاں جی، واہ۔ اے بڑے خان کرنے ہونے سر جی، مہربانی، تھینک یو۔ اج جملہ بھی لبھا سو۔ جی؟ چاچا، بہت زیادہ زور لانا اس میں۔ کوئی پہلوان تو نہ رہے۔ ہاں، کشتی کرنے۔ چاچا کشتی وغیرہ کرنے رہے جی۔ دانداں دا کھارا، داند اتھا بدھے، گڈیاں وی اتھا کافی زیادہ۔ کوئی بندے آئے جی دانداں نے تھلے، تاں بندے زخمی ہوئی گئے، تاں انہیں چیک کھڑے نے ہسپتال، جس نی وجہ سوں کھاڑے وچ اساں کی کوئی شور شرابہ نظر نہ آئی رہیا ہوسی ہے۔ خیر، اساں ہن اتھا تاں آئی گئے آں، پر اساں کی تاں کھاڑا چیک کرائی تے جاساں، اس اساں جانا کونی ہے۔ چاہے اساں کی بٹے ہی دسنے پئی گئے تاں۔ کیا حال ہے چاچا، ٹھیک ہو؟ ہن کی آواز تھوڑا ہلکا ہلکا آئی رہیا ہے کہ کوئی اتھا واقعی کھاڑا ہوئی رہیا جی، تماشا ہوئی رہیا دانداں نا۔ اللہ خیر ہی کرے، اتھا تک پہنچی جاں، چنگی گل ہے۔ پر گراؤنڈ چ عوام مالے کٹھی ہوئی ہے، تماشا کوئی تھوڑا جہا ٹھڈا ہویا ہوا ہے۔ اگر اساں کی میلے وچ رونقاں چیک کراں جی، اساں سٹارٹنگ پوائنٹ تے دانداں اینڈنگ پوائنٹ، اتھے کھلتیاں واں جی دانداں والیاں گڈیاں، کیونکہ داند اتھوں بھجی تے ترٹی تے اچھنے، دوڑی تے اچھنے، پھر گئے گڈیاں کھلتیاں ہونیاں۔ انہاں گڈیاں وچ داند بانے تے لے جانے جی۔ اگوں آیا نے داند، اللہ ہن خیر ہی کرے، جانے کہڑے رخے بڑے۔ زیادہ داند اپر ہی جانے جی۔ اے کہ کراس کری گئے، اتھے اچھی دانداں کول کھلی جانے۔ کنگ رانجھا آلیاں نی گڈی کھلتی آ پار سامنے۔ دو داند تے بندے تساں تکو نال کتنے چموٹے ہوئے۔ کیونکہ داند بڑے اوکھے قابو ہونے، ایسا نہیں ہونے۔ بہت ہی اوکھا کم ہے جی، نہیں قابو کرنا۔ اے ہے کہ اتھے رکی گئے گڈیاں نی وجہ سوں، ویسے رکنے کو نہیں ہونے۔ اے ڈنڈا ہے، ماشاءاللہ، داند چیک کرو جی۔ کیا ہی بات ہے جی، دانداں نی۔ اکثریت دانداں نی نظر آئی رہی ہوسی۔ اج تک داند نکے سن، داند نکے جڑے ہونے نا، او گھٹ ہی ہونے۔ بڑیاں دانداں اگر کھانا ہونا سی، اتھا رونقاں بدھیاں ہونا، رونقاں۔ ماشاءاللہ۔ تے جلنے آں جی لکیر آلی سائیڈ۔ اتھا کہ اتھا نا ماحول ماشا چیک کرانے آں کہ اج اتھا داند کیسے دوڑنے۔ اور جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ دعا کری کرو۔ چاچا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ماشاءاللہ، تساں چیک کرو جی، بڑے بڑے دوروں اتھا عوام آئی ہے نال تماشا تکنے واسطے۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ٹھیک ہے، اور سناؤ، صحت؟ دعا کریو۔ کیا نام ہے پاپے نا؟ ماں نام ثاقب ہے۔ کیا جا سوں؟ سینسے۔ سینسے سوں۔ بڑے دوروں آئے ہو جی؟ اسپیشل کوئی ذرا تساں داند آندے ہو سنا۔ بس یار، شروع میں تو ہونا۔ اور سناؤ؟ دعا کریو۔ آنے گیا کوئی بہوں داند بھجے تے بندیاں پر چڑھی گئے۔ بندے نہیں، ہن تاں چڑھنا ہی نا، پتہ ہے۔ تے بندے کوئی نسنے کی نہیں؟ بندے نسنے نا، داند مڑی پچھے جانا ہے۔ اچھا، پچھے تکنا کونی ہے، اگے دوڑنے رہنے تے پچھوں داند ٹکر ماری جانا ہے۔ کہ بچت ہوئی گئی ہے؟ بچت تے بچت ہی ہے، حالی نے کچھ چاہیا کوئی نہیں تو۔ ہاں، اٹھی کھلتے رہے اپنی لتاں پر۔ ٹھیک، ٹھیک ہے۔ اور سناؤ؟ اور دعا۔ نہ، نہ، ایسا تو کوئی ساڑے سامنے ہے، صحت مند ہے۔ منصور جٹ اور گئے نیلم والی سائیڈ۔ جی۔ اچھا۔ منصور جٹ، تساں کی ناظرین سامنے سامنے۔ ٹھیک ہے۔ ٹک ٹاک بھی اساں کٹھے ہاں، ناظرین نال بیٹھے رہے، گپ شپ ہونی رہی۔ تساں نال نہیں کردا۔ میں ٹک ٹاک کرنا ہی کونی لائیو۔ ٹھیک ہے، بہت جزاک اللہ، شکریہ، مہربانی، مہربانی۔ خیر، اتھوں اساں ہن نکلے ہاں جی، اگے جلنے ہاں۔ اساں کی کچھ دانداں نے کھاڑے، جوش تماشے چیک کرانے ہاں جی۔ ہٹ ہو گئی جی، ہٹ ہوئی گئی ہے۔ اللہ ہے۔ سائیڈ پر ہونا پیا، سیدھا ہو جاسی ہے جی۔ او بندے باہر گیا جی، گیا جی بندیاں وچ۔ ہٹ ہوئی ہے، بہت پیاری ہوئی ہے، سٹارٹنگ تو صحیح گیا، اگے جی پھر ہی گیا۔ کیا وجہ؟ کیا ہوگا جی، پٹھے آرام کری گیا۔ سکے پائے ہو سن، نیلے نہ پائے۔ ملو خراب۔ اے ایک اور آیا نے۔ اللہ۔ اے سائیڈ، ساری سائیڈ مارنا سی، اساں سائیڈ پر ہویا جی پہلے ہی۔ تے کالا زور کرنا ہے جی سجے آلی سائیڈ، تے سجے آلی سائیڈ گھر جاسی ہے جی۔ گھر گیا جی۔ ہن اساں اس جگہ پر آئی گئے آں تے اتھوں ذرا ہن اساں کی اگر تماشا چیک کرنا، اے ماڑی گل ہوسی۔ پھر اساں آ گئے آں جی گیٹا کول، تے گیٹا نے اپر اساں چیک جی کشمیر اور پاکستان نا جھنڈا لگا۔ او جا داند کراس کری جانا، تے 6 سیکنڈاں وچ، 6 ٹائماں وچ اچھا، تے پھر اسی دتا جا انعام۔ سائیڈا پر تماشائی اتھا کتنے زیادہ ہے۔ اور داند نے کھاڑے سے اتھا آئے، اسی کی تکنے واسطے۔ تے اساں ہن جلے آں جی سٹارٹنگ پوائنٹ پر، اتھوں اساں کی چیک کراساں، کیونکہ اینڈنگ پوائنٹ پر تے کوئی ماحول ماشا اساں کی نظر نہیں آئی گیا۔ اے داندا ہوئے، اے گیا جی گیا۔ آیا داندا ہوئے، آیا داندا ہوئے، آیا داندا کھائی رہیا ہوئے۔ سائیڈ کیا زور مارنے داند؟ کوئی پتہ نہیں جی، مرچ ڈھلائی ہے۔ نہ، نہ، ادھر کوئی چیز ہے، ادھر کوئی چیز ہے جیڑھی انہیں چھکنی ہے اپنی طرف۔ او نہ جی، چیز اتنا کری ہے، اتنا ساڑے تو بڑی کوئی چیز اتنا ہے ہی کونی۔ تے تساں ہی ہو نا، تساں نی وجہ سے کرنا، اے سا تکو جی۔ ہلے مٹھے داند، ہائے، ہائے، ہائے۔ آیا داندا، اوئے۔ آیا داندا، داندا سا سائز چیک کیتا جی۔ چھوٹا سا سائز سی ہے، پر چیز بہت بڑی سی ہے۔ واہ جی واہ۔ رٹے نے مقام پر اج پے گئے رولے۔ کھانے شانے نا کوئی بندوبست ہے کونی؟ کھانے شانے نا کوئی بندوبست ہے کونی؟ ہر چیز دنیا نی، ہر چیز دنیا نی اتھے لبسی۔ کیڑی؟ اے پکوڑے، سموسے، جلیبی، ہر چیز۔ ماڑے خیالے دنیا لبنے کون نے؟ اے اتھوں لبسن ہے۔ نہ، نہ، اتھوں لبسن۔ لوڑو، ہر چیز، ہر چیز اتھے لبسی۔ صحیح ہے، کتنا کوئی جوڑ شوڑ رہ گئے؟ اجے کوئی رہ گئے، ساڑا بھی رہنا نا۔ ساڑا بھی رہنا۔ نہ، ایک ساڑا۔ چلو جی، ہوراں نے کھائی رہے، تے انہاں رہنا، او بھی تکنے آں، کیا کرنا۔ اللہ ہے۔ اے۔ گیا جی، گیا، کراس کر گیا۔ جا بہت خطرناک ہے، جا بہت خطرناک ہے۔ سائیں اتھوں داند نکلے، پتہ چلا ساڑی سائیڈ آئی رہے۔ اتھوں جائی دا سدھے ہونے۔ پھر اس وجہ سے اساں پہلے ہی نسنے آں۔ اے اگے انہاں نے بجھیا تے اے ایک اور آیا نے جی۔ اللہ ہے۔ او جانا نے جی۔ اے گڈی وچ گیا نے۔ اللہ ہے۔ او بندہ وچ پھس گیا جی۔ ادب۔ رکی گیا جی، اتھے ہی رکی گیا۔ اے چنگا ہو گیا اے۔ بچی گیا۔ واہ جی، رٹے لیو۔ اللہ ہے۔ سیدھا کال گندا رہے جی، سیدھا کڑی گندا رہے۔ ہن ماڑا ہی دل کرنا میں تھوڑا اگے لگا جائے، اتھوں نساں یار۔ لکیر ہی بہت چھوٹی لگنی ہے، چڑھی گیا اپنی سائیڈ۔ اک داندا اے، اک داندا اے۔ ہوئی گیا اپنی سائیڈ، اپنی سائیڈ۔ بڑے ٹاپ نے داند دوڑی رہے جی، بڑے ٹاپ نے داند دوڑی رہے، خطرہ بھی بڑا لگی رہیا کہ داند ساڑی سائیڈ نہ ہوئی جانا۔ اساں تنگی تے سنی تے ہی بنائی رہے ہیں، اپنے آپ کی سیو کری دا جی۔ اے ہے، اے بغیر حالیا سوں جائی رہے جی اپنی سائیڈ۔ اے چنگے دوست ہن۔ اے سب تھی پہلا۔ چلے گئے جی پچھے او دا دربارہ سوں۔ اے داندا اے۔ اے چٹا جوڑا گیا ہی اے۔ چٹا جوڑا گیا ہی، ہٹ اے۔ واہ جی واہ، رسیاں لوک اپر سٹنے جی۔ اساں اتھوں ہن پار ہونے ہاں جی۔ کیونکہ ہن سین اساں تھوڑی جہی کرنے نا، کراس کرنے۔ تماشائی اتھے کتنے زیادہ بیٹھے، اے تماشائی جڑے آئے نے جی، اے بہت ہی دوروں دوروں اتھے آئے اس تماشے کی تکنے واسطے۔ ماشاءاللہ۔ اے ہالی ہولی جیڑے جی، داند پتہ نہیں کہڑے علاقے ایریا چھوڑی ہے۔ اے تماشائی ساں تکو نا جی، انتظار کری رہے کہ داند دوڑن ہے۔ تے فیر اساں انہاں تکاں تماشا۔ کھڑا شڑا تاں اساں بہت تکی آئے آں جی، ہن اسی آئی رہے آں، اتھا اساں چیک کری رہے آں کہ کیڑا کیڑا بندہ کتھوں کتھوں آیا جی۔ ماشاءاللہ۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ صحت ٹھیک ہے نا؟ اللہ نا شکر، تساں سناؤ، صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ کھانا آنے مطلب بہت سی کوئی خوشبو آندی نہیں، کوئی خوشبو لائی تے۔ اے ٹھیکیدار آندا کتھوں ہے نا جی؟ اے بھٹھیاں مسلی نے۔ صحت ٹھیک ہے؟ ہن رہنی ہے ولیاں نی۔ نہ، نہ، یوٹیوب رہنی ہے۔ کراس ہوئی گیا؟ آنے کھیری والے داند دبائے نے اج۔ دبایا نا مسئلہ کیا؟ کراس ہوئی گیا؟ ہاں ہاں۔ پھر تو پارٹی بننی نا۔ پارٹی بننی ہے۔ او لو جی، داند آ گیا جی، ویڈیو بننی ہے اس نی سپیشل۔ بڑے میں دوروں آیا ہاں جی۔ ساں تک حالی اس بغیر ہی دوڑی رہے۔ ہائے ہائے ہائے، بڑی سپیڈ رہنے جی۔ پہلی پوزیشن انہاں نی اسی ہے۔ سو ساں دانداں نی ویڈیو تکی ہوسی ہے، یا سٹل داند دوڑی رہے تے رات ہی ہونی جانی ہے، نہیرا پینا جانا ہے۔ سٹل عوام اتھے ہی کھلتی ہے، جا دانداں نے کوئی جوڑ شوڑ رہنے، او دباسن تے باقی سورج اگر ساں تک سورج آلموسٹ ہی لہی گیا، تے پرا ساں موسم تک بہت ہی پیارا اور سہانا ہویا ہوا ہے۔ گھروں جس اساں نکلتے ساں، اس ویلے تے چڑھی رہے سن 4، پر اتھے اساں آئے ہاں تے 4 لہی تے اڈری تے میں کدھر چلے گئے۔ تے خیر اساں ہن اتھوں نکلساں جی گھراں نی طرف جلساں، کیاں کہ شاماں پے جانیاں تے شاماں جسا پئی جانا تے فیر اساں تے کھلنا کونی ہونا ہے۔ باقی اج اتھا انعام جیہڑے دتے جیہڑے نے جی او تھوڑے ہولے، تے کل فیر مساں میں بھی کل بڑے انعام ہون تے فیر تساں کی چیک کراساں۔ باقی اج اتھا اساں تک میلہ کوئی ٹھنڈا ٹھار ہے، کوئی گرم نہیں ہے۔ نہیں تے اتھا لگیاں ہونیاں دکاناں بڑیاں بڑیاں ٹاپ نیاں۔ اج دکاناں جتھا لگیاں ہونا، او وی اکیاں دکیاں لگیاں ہویاں۔ بندے اساں جیہڑے نظر آئی رہے نا، او وی اج گھٹ نظر آئی رہے۔ کوئی شور شرابہ جیہڑا ہے نا، او گھٹ ہے، اس طرح شور شرابہ کوئی جس طرح ہونا ہے۔ ہالیاں گڈیاں کھلتیاں ہویاں۔ تے انہاں ہن گڈیاں داند شاند باسن تے انہاں کی لے جاسن جی گھراں نی طرف۔ اے جے ہے جی جھنڈے نا بانس۔ اس نال لگے سن داند۔ داند شاید اس نے نال لگے تے اے نیچے ٹہہ پیا۔ دوڑی رہا داند۔ اچھا، ہن تیار ہے۔ نہ، داند ہن دوڑسی ہے جی۔ ہن خیر اساں جائی رہے ہیں جی گھراں نی طرف، ساں تکنے اساں کافی زیادہ اساں کی اتھا داند شاند نظر آئی رہے سن۔ اے دوڑی رہے۔ تے موٹر سائیکل اساں اپنا جا کھلائی رہے ساں۔ او پار بازارے وچ کھلائی رہے ساں۔ سو ہن اتھا اساں جلساں۔ تے اج نی ویڈیو اندر اگر کسے قسم نی غلطی کوتاہی ہوئی گیا تاں معافی تے بہت جلد تساں نی خدمت نویں ویڈیو نال حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔